سلام علیکم دوست و عزیزاں، وش ات گوشاں شمارا بہ یک دگہ نوکیں ویڈیو یا۔ انی اے ویڈیو توکا من لیبایاں ریڈ ڈیڈ ریڈیمپشن 2 ءَ۔ من پیسر ریڈ ڈیڈ ریڈیمپشن سیریز روگ بیتگاں و بہ خاطر چنت مشکل کہ نام نگراں بہتریں، بہ خاطر آئی ءَ من ایشی سیریز یل دات۔ انی پدا من لوٹاں ایشی ءَ بلوچی توکا شروع بکناں۔ اگاں شما لوٹے ایشی ہمراہی ءَ بکنے و شمارا وش بی، حتما اے ویڈیو لائک بکنے اور اے کامنٹ توکا بلکھتا کہ شما لوٹے ایشی سیریز ءَ بچارے، البتہ بلوچی توکا۔ اگاں شما لوٹے بچارتی، اول صبر میں ایشی جنو۔ اوکے۔ آس کہ وقت بگیش جا۔ او۔ اگاں شما لوٹے ایشی سیریز ءَ بچارے اول تا آخر ءَ، گڑا حتما منا کامنٹ توکا بگوشتا تاکہ ما ایشی سیریز ءَ ایر بکناں۔ او یاسکا شما چی کناں، ایشی ءَ شمارا پیش داروں۔ ایشی ءَ ما لڈاں ادا۔ و سوار بیں وتی اسپا دیم پہ وتی کیمپا۔ یک دو منٹ صبر کنیں و رسم بود شما روش۔ تو دوست و عزیزاں، ادا ما رستگاں انی وتی کیمپا۔ انچو کہ گندگے یک سبزیں جاگے وشینیا ما ادا کیمپ جتا و لوگ موگ وتی اڈ کتگاں، چادر جتگاں۔ اے گوشت کہ شما گندگے من جتا ادا آسکی آورتم اشانی واسطہ۔ چیئے کہ ادا دگہ کس ادا گوشت نیاری و ورگ نیاری بگر چہ منا۔ یا وڑے باید بگوشاں ما اے کیمپ حمالاں۔ باید ہمیشہ اشانی کارا بکناں۔ اے مئے آشپزیں۔ او بیا اشیں تی واسطہ آورتا ما یک گوزنے وشینے۔ اڈی کن شپی ما ورینیو۔ خب دوستاں، اے ہم ازین۔ اے نمای شمارا پیش داریں جاگہ کہ چتو وشیں جاگہ۔ کموشن دل آرین شاید شما کامنٹ توکا شرط بلکے کہ اے لیبے سیریزی پدا برو۔ آخ جون، چون وشیں نما چہ اود پکنک چو وش دری دپا تیابیگ۔ نائس۔ خب دوستاں، اے از ریڈ ڈیڈ ریڈیمپشن 2۔ اگاں شما لوٹے ایشی سیریزی بریں، حتما کامنٹ توکا بلکھتا و اے ویڈیو لائک بکنے و مشا مشا چینل سبسکرائب بکنے۔ باز باز شما منتوار۔ تا دگہ ویڈیو، اللہ حافظ۔